جا تن ڪيو ئي نه تيئن، سوئريائين سنهڙو، توکي پائيندا ڪيئن، پرين اکڙين ۾. هاڻي ان بيت جو ترجمو انگريزيء ۾ ڪيو آهي يا ٻين ڪيو آهي. سڀني سوئري کي سنهڙي سوئي ڪري لکيو آهي. پر سوئرو سرمي کي چئبو آهي. توهان اسين تن کي جيسيتائين توهان سرمي کان سنهو نه ڪندؤ ته اکين ۾ پائي نه سگهندؤ. ته هاڻي اها بلوچ صاحب سوئرو لکيو آهي پر ٻين نيڊل ان انگريزيء ۾ هاڻي اک ۾ جيڪا نيڊل جيڪڏهن وجهبي ته هاڻي ان قسم جون ته مطلب هنن جو ڏوهه ناهي هنن عالمن جيئن سمڌو هاڻي اهو جيڪو بيت آهي جا تن ڪيو ئي نه تيئن سوئريائين سنهڙو توکي پائيندا ڪيئن پرين اکڙين ۾. Subscribe now and press the bell icon. Never miss an update.